हर महीने खाना البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت ربك الكريم الذي خلقك فسوى ما شاء رتبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما معدين وما هم عنها بغائبين نیک اعمال قبول کے خدمات قبول کے رب العالمین کی راضی سخت سفر آسان کے اللہ سوال جواب کو سر نرمی کی بخنے اور کی تفسیرات معاف انا للہ و انا الیہ
कैमरा ऑन दे बरतो